This dude is the man. People across Africa and the diaspora are talking about one man. Captain Ibrahim Traore leads the West African nation. سلام كبراتن سمعتنا نلومي أزيو فلي زخنا مدبي حيزلكم قريبا زلو أو حلفات مدباتنا إبراهيم تراوري أزيو جيجنا خم زخنا بوزحات مرخوت معخنات يودس كم زلو زقلت سبسابات بتدقاقا ميسارحنا من بارنا تذكرين إزي جن كم سبساب دي دوليو انت دا أخوينو حسوتن مجنان زتومول أونيو كبل أب كلمة قصو سبساب حزوت يرلو سلازي إبراهيم تراوري أب منتايو مجنان غير ويكعا أب كم منتاي تبقيسي دي دوليو استغانن ايو ناي سوشال ميديا نوغس كبلي غليص وزلو أبز حلفة مدوباتنا جن ناي برخا سحل نوغس بمبال ناقلصنا يصنحنا حزي دي دوليو ناي سوشال ميديا نوغس بمبال أنا يسولو سلازي عم منتاي زبل نجار كسب مودعتا حبيركم نختكتاتلو نقدمكم نز مدب أجايش زخونكم سبسكرايب مقبار كالوتكم دمان أبكالي نخبطح لايك شير بمقبار مسانا صنهم تراوري نقالي جيجنا نقالي كعا ولك ملاخي يبل بفيليب ساندنر استصحفة مسكرم عسر تخلتشهم إسران حموشتن دي دبليو شامبل إبراهيم تراوري أبركينا فاسو سلطان كابز حز أب سلست عمت زي نا إنترنت سمعيت ويدمات عنتو أحديري أب محوراو ميدياتات موزحتي جزي مستوم من كسقاس ناس النت ويدما بان أفريكانيست زمالا ختم مراحتي زوادالر قجلتها سو أو مسلات جن كابزي استفلي تاريخيين زنقرا ومخدع إزداد نقفل الليزي بخميك قلتي كال دي دبليو نزيز من الاستنتانات حيزلو بسالاسة مسكرم كل التشحن إسران كلتن شامبل إبراهيم تراوري زمرحو قجلو والتهدرات علوا منقست مسأوجو بركينا فاسو حدش معرف جميرة وتقدمي زنبرة بول هنري سانداغو دامي باز ببهل مرحي قدم حيدة توارحيو نتي بديمقراسيا ومنقدين مودة تقزي استمرس بريزيدنت روك مارك كريستيان كوبر كابسل تانوريدو رئيس ممحدار كم زخونة دما أويجو تراوري نتي إنا قرد زخير زلو سقعت قبرش براب متقاس نتو زوصدو سقمتي كم بقوع من مخنيتا يزغر نتو مشبرتي أبوشت شدش ورحي كم زدمس صمن أبوشت حد عمت ديمقراسيا ومرت أخمز قبرني قالاتيو يبل سبساب دي دبليو كساف حزقن زخونة يخون مبسعي تفسمن أب كندو خندقن تراوري وتهدراو سرعت بموداب نتوم تواقعتي بمعراف أمونات تلا أختي بمشام أو نايت قومو دمساتاتن مع خنات زيناتاتن كم زقاوحي جيرو كابتي سلطان استقواطاترو لدحر شدش ورحي مرجع قدامنت كم زيو وهاو فليتيو يبل سبساب دي دبليو بمقطعل أب قالسي أنصار قبرة شبرا نايك أربا مشارختا زنورت فرنسا حويسو أبتا هاجر زنبرا نايوطا هاجرات سممع تطوق بالعزيزو أبتر كل التشحن إسران سلستن تراورين سراويت فرنساي كاب بركينا فاسو نخوص عزيزو أب كندو خندو إخعا مستن بوتا دراو سرعات زمر حقو ربابة هاجرات مالن نيجيرن كيدان هاجرات ساحل عقيمو سلستين هاجرات بحوار كابتي أب كبابي إيكواز زركو تدرنا كمون كابتي أب قدل حموشة ساحل زنورة سطاوي محزنت عن صاحبا مصر السياد ما حدش وتدراون استراتيجيكاون محزنت مسريتن ازيد ما حجي بوليتيكاون رأس ماون دقف زهبيو يبل دي دبليو بمقصال تراوري زتوابع قعزتات كوان تقبرة كند تلو أخوغن نقبرة شبرا مسعريو بعسران أربعة نحسخ للتشحن عسران أربعة والتهدرات أبسمينا وكتما بارسلوغا أتكعهم بأماي زغط صحو سلماويان سبات قتلهم اتخونا تا جنا أزيو أسكا في إيزلو أبكاتم هاوس لندن كيلا كوينو زعي بول ميليلي أتاسو 1% تهاجر أب تحت قصصر اتوم جهاداويان عطقات يازلا انتو حدا اتمنقستي كاب قصصر وصائيو بمبال ندي داولي يقلز سرعة تراوري نتعلوا كم قبرة ملسي ناي أزيح مقصتو قلولاو غيرو كاب زريون دحار أزيس أقامزي أزيو أزقامن أسكافن نخونيو اتمنقسي أبزوان زي زوصو استراتيجي أبل علمت كعتاتن حدقاتاتن نزوردة سبساب منكايو إيبل ويدو محسوس سبساب مالتي إبراهيم تراوري كوخب محبراو من رخبتات بمبالد ما يقلصو تراوري كوخب محبراو من رخبتات ازي كم زيلو كلو بزعبا إبراهيم تراوري زقلص أزي استفلالي مسلتات أب محبراو من رخبتات زرقشي كم تراوري فيجن ويدما
ትራኦሬ ቢልድስ አፍሪካ ዝኣመሰሉ ገጻት ንቡርኪና ፋሶ ናብ ቅጥባዊ ብራኸ ፓን አፍሪካን ምቕያር ንምዕራባውያን ዘሰንብድ ከምኡውን ምስጢራዊ ማስተር ፕላን ዝሓዘ ካሪዝማቲክ መራሒ ከም ዝኾነ ይገልጹ ይብል። ስለዚ እዚ ሕሶት ምዃኑ እዩ ዝነገረና ዘሎ ዲዳብልዩ ማለት እዩ። ትራኦሬ ኣብ ሃገራዊ ደረጃ ንምግዛእቲ ፈረንሳይ ዝቃወም መንእሰይ ንጡፍ መራሒ ሰውራ መለይ ብምውካስ ከምኡውን ኣብ ማሕበራዊ መራኸብታት እውን ዓብዪ ተበጻሕነት ከም ዘለዎ እዩ ዝገልጽ። እዚ ከዓ ነቲ ወዲ 37 ዓመት መራሒ ምስቲ ብዙሓት ሰባት ከም ዕግበት ዝመልኦን ዘይትንከፍ ገይሮም ዝርእይዎ ምዃኑ ኣገራሚ እዩ ይብል። ኣብ ማእኸል ምስሉ ፀረ ፈረንሳይን ፀረ ምዕራባውያንን ዘረባ ኣሎ። እዚ ድማ መብዛሕትኡ ግዜ ነቲ ብ1980ታት ካብ ፈረንሳ ናጽነታ ዘውሐሰ ውሩይ መራሒ ቡርኪና ፋሶ ዝነበረ ቶማስ ሳንካራ ዝጠቅስ እዩ። ሳንካራ ብ1987 ተቐቲሉ። እቲ ዝተክኦ ብለስ ኮምፓወረ ድማ ነታ ሃገር ናብቲ ምስ ፈረንሳ ዝተተሓሓዘ ፖሊስታት ይመሊስዋ። ብመሰረት ኣብ ስዊደን ብስደት ዝነብር ጀስቲን ያርጋ ዝስሙ ጋዜጠኛ ትራኦሬን ደገፍቱን ደይመደይሎም ኣብ ውሽጣዊ ፍሽለታት ብፍላይ ከዓ ምስ ግብረ ሽበራ ኣብ ዝግበር ቃልሲ ኣቓልቦ ንምስሓብ ናብ መራኸቢ ብዝሓን ወፈራታት ገይሮም ይጥቀሙ ኣለዉ ይብል። ስለዚ ምስ ግብረ ሽበራውያን ዝግበር ቃልሲ ኣብ ባይታ ብዙሕ ከም ዘይኮነ ይኹን እምበር ኣብ ሶሻል ሚድያ ገኒኑ ከም ዘሎ እዩ ዝገልጽ ማለት እዩ። ካም ያረጋ ዝኣመሰሉ ጋዜጠኛታት ነቲ ትራኦሬ ዝመርሖ መንግስቲ ምስ ኣቃልዕዎ እውን ከይተረፈ እቲ ርካቦታት ኣብ ቡርኪና ፋሶ ብዙሕ ተቐባልነት ኣይረኸበን። Discovering the ground, so and I think lot of other initiative propaganda campaign are now built on this ground. ሰባት ነቲ ዝገበርናዮ ምርመራ ዋላ እውን ፕሮፓጋንዳ እንተኾነ ኣየግድሰናን እዩ። እቲ ዘግድስ ብዛዕባ ፈረንሳይ ምውፃእን መንግስቲ ትራኦሬ ቁኑዕ ምዃኑ ጥራሕ እዩ ይብሉ። ኬንያዊ ኣዳላዊ ዓምዲ ፖለቲከኛ ፓትሪክ ጋተራ ምስ ሓሳብ እዚ ይሰማማዕ እዩ። ጋተራ ነቲ ሰፍሐ ዞባ ሳሕል ብምጥቃስ ሰባት ብመሰረቱ መድሓኒት የናድዩ ዘለዉ ይመስለኒ። እንተኾነ ግን ነዚ ኣሃዛት እዚ ብተፈጥሮ ስርዓታዊ ፀገማት ከም ተኣምር መፍትሒ ጌርና ንምቕራብ ክንጥንቀቕ ኣለና ይብል። ንሱ ከም ዝገለጾ እቲ ጉዳይ ዝሓሹ መራሕቲ ንምርካብ ጥራሕ ዘይኮነስ ስልጣን ዝቕይድን ተሓታትነት ዘለዎ ትካላት ምህናፅን እዩ ይብል። እዚ ኣብ ቡርኪና ፋሶ ኣዝዩ ከቢድ ዝመስል ኣብ ዝሓለፈ ሰሙን እቲ ሃገር ኣብ ታሪክ እቲ ሃገር ንመጀመርያ ግዜ ምስ ሕደፆታ ዝተሓሓዘ ርክብ ገበን ኮይኑ ዝርከበሉ ሰፊሕ ሓዱሽ ሕጊ ስድራ ቤት ኣጽዲቓ እያ። እዚ ዝጸደቐ ሲቪል ኮድ ማለት ግብረ ሰላማውያን ኣብቲ ሃገር ምንቅስቃስ ከይገብሩ ዝእግድ እዩ። እዚ ጸብጻብ ዲዳብልዩ ተቃዊምዎ ይርከብ ማለት እዩ። ብተወሳኺ ኣብ ኣምኒስቲ ኢንተርናሽናል ዝሰርሕ ዑስማን ኣሊ ዲያሎ ኣብ ቡርኪና ፋሶ፣ ማሊ ከምኡውን ኒጀር ዝርከቡ ወታደራዊ ስርዓታት ምስ ምዕራባውያን ዘለዎም ርክብ ንምቁራፅ ህንጥያት ምዃኖም ብምግላፅ ነቲ ሕጊ ብተሪር ነቒፍዎ እዩ። እዚ ኣብ ስርዓታትን ልምድታትን ሕብረተሰብ ቡርኪናቦ ተንፀባሪቑ ኣሎ ክብል ንዲዳብልዩ ሓቢሩ። ላዕላውነት ዘለዎ ባህጊ ኣድልዎ ዝገብርን ነቲ ኣብ ቅድሚ ሕጊ ማዕርነት ዘለዎ መሰረታዊ ስርዓት ዝጥሕስን ስጉምትታት ብምውፃእ ብዘይግቡእ ይጥቀም ኣሎ ክብል ይገልጽ እቲ ናይ ኣምኒስቲ ኢንተርናሽናል ሰራሕተኛ ማለት እዩ። እቲ ሓድሽ ሕጊ ካሊእ ምልካዊ ስጉምትታት እውን ዘጠቃልል እዩ። ንኣብነት ንመንግስቲ ፕረዚደንት ትራኦሬ ብጉህዶ ዝነቕፉ ውልቀ ሰባት ዜግነት ቡርኪና ፋሶ ክግፈፉ ዝፈቅድ እዩ ይብል ጸብጻብ ዲዳብልዩ። ቶሚ ኣላዶፒን ሳላህ ሙዋና ምሊንጎን ነዚ ዓንቀጽ እዚ ኣበርክቶ ገይሮም እዮም። መጀመርያ ብጀርመንኛ ተጻሒፉ ብመቕጻል ኣብ እንግሊዝኛ ተተርጉሙ እዩ። ካብ እንግሊዝኛ ናብ ትግርኛ ድማ ኣነ ምሕረታ በርኣያ ተርጉም ኣቕሪበልኩም። እቲ ምድላው ሰሓቢ ኮይኑ እንድሕር ዳ ረኺብኩሞ ናብ ካልኦት ንክባጻሕ ላይክ ሼር ምግባር ኣይትረስዑ። ኣብ ካሊእ ምድላው ክሳብ ንራኸብ ሰናይ ቅንያት።